سالامئەلەيكۇم، قېرىنداشلار. ماڭا بىر نەچچە سوئال قويۇپسىلەر، بۈگۈن يەنە جاۋاب بېرىشىم توغرا كەپ قالدى. چۈنكى مەن ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمنىڭ، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، روسىيە تەۋەدىكى بارلىق قېرىنداشلىرىم مەن تۈرمىدىن چىققاندىن تارتىپ تا ھازىرغىچە مېنى مۇشۇ يەردە ئۆرە تىك تۇتۇپ قوللاپ كېلىۋاتقان قېرىنداشلىرىم بولغانلىقى ئۈچۈن، مەن بۇنداق تېز يېنىك چىقىپ، ۋىدېئوغا جاۋاب بەرمەيتتىم. مەن سىلەرگە چوقۇم جاۋاب بېرىشكە توغرا كەلدى. مەن جاۋاب بېرىمەن. ئەلۋەتتە، مېنىڭ مەجبۇرىيىتىم دەپ قارايمەن. بۇنىڭدا مۇسۇلمان دۆلەتلەردىن قانداق دۆلەتلەر ياردەم قىلدى، قانداق دۆلەتلەر دەپ سوراپسىلەر. مەن مۇسۇلمان دۆلەتلەر توغرىلىق ئۆتكەندە جاۋاب بېرىپ بولغانتىم. لېكىن ئاشۇنىڭ ئىچىدە ھازىر ئۇيغۇر ئۈچۈن ئاۋاز چىقارغانلار كىم دېگەندە، خىتاينىڭ بىۋاسىتە تەھدىتىگە ئۇچرىغان دۆلەتلەر بار. ئۇ بولسىمۇ، ھىندونېزىيە مەخسۇس ئۇيغۇرلار ئۈچۈن نامايىشقا چىقتى. ئەسلى مۇشۇ ئۆتكەنكى 2009-يىل 7-ئاينىڭ 5-دىمۇ ھىندونېزىيە قوزغىلىپ نامايىشقا چىققان ئۇيغۇرلار توغرىلىق. بىز ھازىر ھىندونېزىيە ئەلچىخانىلىرى بىلەن ئالاقىلىشىۋاتىمىز. ئىككىنچى، مالايشىيە. 1 مىليوندىن ئارتۇق ئادەم، كۆردۈڭلار، نامايىشقا چىقتى خىتايغا قارشى. بىز ئەمدى ئۇلار بىلەن ھەمكارلىشىۋاتىمىز. مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ ئىچىدە بۇ بىرىنچى قېتىم ئىسلام تەشكىلاتىدىن ئۇيغۇرلار توغرۇلۇق، مۇشۇ لاگېرنى تارقىتىش توغرۇلۇق ئاۋاز چىقىرىپتۇ. لېكىن يېتەرلىك ئەمەس. قالغان ئىسلام دۇنياسى بىزگە ھېچ ياردەم قىلغىنى يوق. تۈركىيەدىن باشقا. خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. ھەتتا ئادەملىرىمىزنى تۇتۇپ، مىسىردىن 300 ياش بالىنى تۇتۇپ بەردى، خىتاي ئۆلتۈردى، ئۇلارنىڭ ئىچ ئەزايىنى سېتىۋەتتى. شۇڭا باشقا مۇسۇلمان دۆلەتلىرىدىن بىز ئانچە ئۈمىد كۈتەلمەيمىز. تىرىشىمىز، ئاڭلىتىمىز، خەلقى بىزنى سۆيگەن بىلەن، دۆلەت خىتاينىڭكى نازارىتى ئاستىدا ھەم خىتاينىڭكى ئىككىنچى دەرىجىلىك مۇستەملىكە ئاستىدىكىدەك خىتاينىڭ سىزىپ قويغان سىزىقىدا مېڭىۋاتىدۇ. بۇنىڭدىن خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. بىزگە ياردەم قىلىۋاتقان ئەمدى ئامېرىكا نېمە قىلىپ بېرىۋاتىدۇ دەپسىلەر. ئامېرىكا، مەن تۈرمىدىن چىققان كۈنۈمدىن تارتىپ مېنىمۇ ئامېرىكىغا چىققان. ئۇيغۇرنىڭ ئاۋازىنى دۇنيادا مەن ئارقىلىق مۇشۇ غەرب دۇنياسىدىكى ئۇيغۇرنىڭ ئاۋازىنى ئامېرىكا دۇنياغا كەلتۈرۈپ بەردى. بىرسى ئاللانىڭ ھۆكمى بىلەن مەن مۇشۇ خۇدانىڭ ياردىمى بىلەن چىقتىم، ئاندىن قالسا ئامېرىكىنىڭ مۇشۇ ھاياتىمنى ئاچىقىپ بەردى. گەرچە بەش بالام، 11 نەۋرەم، ئائىلەمدە 37 ئادەم 20 يىلدىن بېرى ھەم تۈرمە، ھەم لاگېرنىڭ ئازابىنى تارتىۋاتقان بولسىمۇ، لېكىن ئامېرىكا مۇشۇ 13 يىلدىن بېرى دۇنيادا سىلەر ئۈچۈن مېنىڭ توۋلايدىغان ئاۋازىمغا ئارقامدا تىك تۇرۇپ بەردى. بىرىنچى ياردىمى ئۇ بولدى. ئىككىنچىسى، ھازىرقى لاگېر مەسىلىسىدىن قانداق قىلىۋاتىدۇ دېگەندە، مەيلى ھازىر بولسۇن، مەيلى بۇرۇن بولسۇن، ئۇيغۇرلارنىڭ بېشىغا ھەر قانداق ۋاقىت كۈن چۈشكەن ۋاقتىدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى، ئامېرىكا ئاقساراي، ئامېرىكا كونگرېسسى داۋاملىق بايانات ئېلان قىلدى. ئۇيغۇرلارنى ئېزىشنى، مىللىي كىملىكىنى يوقىتىشنى، دىنىي ئېتىقادنى باستۇرۇشنى، ھەتتا ئامېرىكىنىڭ دىنىي كومىتېتى، ئامېرىكىنىڭ دىنىي كومىتېتىنىڭ ئەمبەسسادورلىرىنىڭ چىقارغان رېپورتلىرى بار. بىز ئۈچۈن ھەر يىلى دېگەندەك بىز ئۈچۈن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ خىتاينىڭ بىزگە سېلىۋاتقان زۇلۇمىنى خۇددى بىز چىقارغاندەك چىقارغان رېپورتلىرى بار. خىتايغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، بىز مىيەدە دەپ. ھەم ئۇنىڭ سىرتىدا ئامېرىكىدىكى كونگرېسنىڭ سىياسىي دەيمىز، ئاشۇ خىتاي كومىتېتلىرىدىن مەخسۇس بىز ئۈچۈن چىقارغان رېپورتلىرى بار. خۇددى بىزدىن ئارتۇق بىزنىڭ ھازىر بولۇۋاتقان مەسىلىلىرىمىزنى ئۆزلىرى بىۋاسىتە بېرىپ تەكشۈرۈپ كېلىپ، بىز ئۈچۈن رېپورتلارنى چىقىرىپ، ئاشۇ خىتاي كومىتېتى كونگرېسنى قوزغاپ، ھازىر ماركو رۇبىيو، كرىستوف سمىت، جېيمىس ماكاۋور، رورا باكېر، نۇرغۇن، ئەمدى مەن دېسەم، ناھايىتى جىق كونگرېسمېنلەر، ھەم مۇشۇ سكوت دەپ قىزىمىز بار، ما بۇرۇن نېمىگە ياردەمچى بولغان، فرانك ۋولف، بۇرۇنقى كونگرېسمېنلەر، ئاشۇلارغا ياردەمچى بولغان قىزلار ھازىرغىچە بىز ئۈچۈن. ھيۇمەن رايتس ۋوچ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىدىن ئەمنىستى، فرىدوم خاۋس مەخسۇس بىز ئۈچۈن رېپورت چىقىرىۋاتىدۇ ھەم ئامېرىكا ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. مەكتەپلەردىن. يەنە ئۆتكەندە دەپ ئۆتۈپ كەتتىم، 200دىن ئارتۇق سىياسىيونلار ئىمزا قويۇپ ئاقسارايغا تاشلىدى. ئاقساراينىڭ، مۇئاۋىن پىرېزىدېنتنىڭ بەرگەن جاۋابىنى كۆرۈۋاتىسىلەر خىتايغا. ئامېرىكا بىزنىڭ مەسىلىمىزنى تاشلىۋەتكىنى يوق. لېكىن قاتتىق يېتەرلىك بېسىم ئىشلىتەلمەيۋاتىدۇ. بۇنىڭدا ئۆزىمىزدىمۇ بولۇۋاتىدۇ گۇناھ. شۇڭا ئۆزىمىز ھازىر مۇشۇ ئامېرىكىنىڭكى مۇشۇنداق يېتەرلىك بېسىم ئىشلىتىش ئۈچۈن ھەرىكەتنى جىددىيلەشتۈرۈشىمىز كېرەك، تېزلەشتۈرۈشىمىز كېرەك. ئارىلىقتا يۈگۈرۈپ يۈرۈپ ئىشلەيدىغان ئادەملەرنى مۇشۇ ئامېرىكىلىقتىن ئېلىپ، بىز ھەرىكەتكە كەلتۈرۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە ئېكرانغا چىقتىم، بولمىسا، مۇنداق چىقمايتتىم. مۇشۇنداق ئارقىمۇ ئارقا چىقىشتىكى قوزغىلىشتىكى سەۋەبىمۇ شۇ. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئاۋۋال ئۆزىمىز قوزغىلىشىمىز كېرەك. مەسىلەن، بىر گەپنى دەپ بېرىمەن. قىرغىزىستاندا 12 ئادەم ھازىر پۈتۈن ئۇيغۇرلارنى، دۇنيادىكى ئۇيغۇرلارنى ئىتتىپاقلاشتۇرۇپ، ئارتۇق ھاجى باشچىلىقىدا پۈتۈن دۇنيانى ئايلىنىپتۇ. پۈتۈن دۇنيانى ئايلىنىپتۇ. ئايلىنىپ نەگە بېرىپتۇ؟ قازاقىستانغا، نېمە، تۈركىيەگە بېرىپ، ۋىلاجىم دېگەن بىر ئۆلىمالىرىمىزنىڭ ئاشۇ ئۇزۇن مۇددەتلىك ئاچىققان نامايىشلىرىنى زىيارەت قىلىپ، ئۇ يەردە بىللە نامايىش قىپتۇ. سېيتىم تۈركنىڭ تەشكىلاتىغا، شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭ پىرېزىدېنتى سېيتىم تۈركنىڭ ھەر كۈنى ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىنى زىيارەت قىپتۇ. ئاشۇ مائارىپ جەمئىيەت، ئۆلىمالار جەمئىيەت، ئاكادېمىك دېگەنلەرنىڭ ھەممىسى بىلەن كۆرۈشۈپتۇ. نېمە ئۈچۈن كۆرۈشۈپتۇ دېگەندە، مۇشۇ ئۇيغۇرلارنى بىرلەشتۈرۈپ، يەنە مۇشۇ خانىم بىلەن خانىمنىڭ ئەتراپىغا ئەكېلىپ، يەنە بۇرۇنقىدەك چېچىلمىغان ھالەتتە بىر دەۋانى ئېلىپ بېرىش ئۈچۈن بىز مۇشۇ خىزمەتنى قىلايلى دەپ قىرغىزىستاندا 12 ئادەم چىقىپتۇ. دېمەك، مۇشۇ پۈتۈن دۇنيا خەلقىنىڭ قوزغالغانلىقى. ئۆتكەندە نامايىش چىقتى. سىلەر قىلدىڭ، مۇشۇ ھەممە يەردە ئىش قىلىۋاتىسىلەر. قازاقىستانمۇ توختىماي ئىش، قازاق قېرىندىشىمىز ئۇيغۇرلار ئىش قىلىۋاتىسىلەر. موسكۋادا ئىش قىلىۋاتىدۇ، نامايىش قىلدى. شۇڭا ھازىر ئىسلام دۇنياسى بىلەن ئامېرىكا ۋە دۇنيانىڭ ۋەزىيىتىدىن سىلەرگە ئاساسەن جاۋاب بېرىپ بولدۇم. تۈركىيە بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئېلىۋاتىدۇ. تۈركىيەمۇ ئۆزىنىڭ قولىدىن كەلگەننى قىلىۋاتىدۇ. ئەمدى سىلەرنىڭكى مۇشۇ ئامېرىكا نېمە قىلىۋاتىدۇ دېگەن سۆزۈڭلارنىڭ ئۆزىگە ئامېرىكىنىڭ بىر دەقىقە توختاپ قالماي ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى، لېكىن بۇ ھەرىكەتنىڭ پەقەت يېتەرلىك بولالمايۋاتقانلىقىنى، خەلقىمىزنىڭ يەنە قىرىلىۋاتقانلىقىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى ئاشۇ لاگېردا ۋە تۈرمىدە قىيناۋاتقانلىقىنى ۋە خىتاي ئۆلكىلىرىگە ئەكېتىۋاتقانلىقىنى ھەممىنى بىز ئامېرىكىغا جىددىي ئاڭلىتىۋاتىمىز. ۋەزىيەت بەك يامان. ئۇيغۇر يامان خەتەر ئاستىدا. خەلقىڭلار، سىلەرنىڭ خەلقىڭلار خەتەر ئاستىدا. ھازىر خىتاي ئۆزى 11 مىليون دەپ ئېلان قىلىۋاتقان خەلقتىن كوچىدا ئادەم قالماپتۇ دەپ چەت ئەللىكلەر ئېلان قىلىۋاتىدۇ. كوچىدا ئادەم قالمىغان بولسا، مەسىلەن، 10% ئادەم قالدى دەيلى، 20% ئادەم، قانچە مىليون ئۇيغۇر يوق.